درجي ۾ پڙهندي آهيان. مان توهان کي ٻڌائيندم هڪ بيت. اهو آهي، ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو. ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو. نڪتو گهر کان تڪڙو تڪڙو. نڪتو گهر کان تڪڙو تڪڙو. هٿ سنگس ۾ ڇٽي پياري، ٽڪ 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 ٽڪ. هٿ سنگس ۾ ڇٽي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري. سر تي ٽوپي ڪاري ڪاري. گهمندو آيو، گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو. گهمندو آيو، گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو. اتي ڏٺائين واڳون هڪڙو، اڙي واڳون! اتي ڏٺائين واڳون هڪڙو، سندس پٺيان ٿي آيو تڪڙو. بجليء وانگر شوڪر ڊوڙيو، ڊڄو ٿي واڳونء کيس نهوريو. سهڪيء ۾ اتي آيو ڏينگر، شينهن ڏٺائين سامهون ڪير. سهڪيء ۾ اتي آيو ڏينگر، شينهن ڏٺائين سامهون ڪير. شينهن مٿس آيو ٽپ ڏيئي، پر شوڪڙ چالاڪ ٿي گئي، پر شوڪڙ چالاڪ ٿي گئي. هڪدم ليٽي پيو ڌرتيء تي، مٿان ڪيائين اوٽ ڇٽيء جي، مٿان ڪيائين اوٽ ڇٽيء جي. شينهن ڇٽي تي مٿان ٽپي پيو. وڃي واڳونء جي وات ۾ سونپيو، وڃي واڳونء جي وات ۾ سونپيو. شينهن ڇٽي ۽ واڳون زخمي، ڀڄڻ لڳو پئي ڇوڪر جلدي، ڀڄڻ لڳو پئي ڇوڪر جلدي. ڇڏي ڇٽي ۽ ٽوپي آيو، اڙي اڙي منهنجي ڇٽي، منهنجي ٽوپي. ڇڏي ڇٽي ۽ ٽوپي آيو، اين ذرو به نه وقت وڃايو، اين ذرو به نه وقت وڃايو. گڏ ڏي ڊوڙيو تڪڙو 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 تڪڙو. ڇوڪر ننڍڙو ڇوڪر ننڍڙو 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 ڇوڪر ننڍڙو. جئي جهوليلال. بلڪ بروبر.